میݙا چندر عرشاں توں لہسی زمین تے۔ کیا بات ہے۔ عرشاں توں لہسی زمین تے۔ چندر عرشاں توں لہسی زمین تے۔ عجب فرش تے چانݨی رات ہوسی۔ عجب دے لفظ نے، کیا کرزمیٹک ماحول کریئیٹ کیتے بھئی، واہ بھئی واہ، کیا پراسراریت کریئیٹ کیتے عجب دے لفظ نے بھئی، سبحان اللہ۔ ول پڑھو مطلع۔ میݙا چندر عرشاں توں لہسی زمین تے۔ عجب فرش تے چانݨی رات ہوسی۔ مقدر دے متوالے تارے چمکسن۔ سڄݨ نال میݙی ملاقات ہوسی۔ میݙا چندر عرشاں توں لہسی زمین تے۔ عجب فرش تے چانݨی رات ہوسی۔ مقدر دے متوالے تارے چمکسن۔ سڄݨ نال میݙی ملاقات ہوسی۔ میݙے گونگے لفظیں کوں اظہار ملسی۔ ملسی۔ میݙے گونگے لفظیں کوں اظہار ملسی۔ نرالی محبت دی گفتار ملسی۔ میݙے گونگے لفظیں کوں اظہار ملسی۔ نرالی محبت دی گفتار ملسی۔ میݙی دید کوں اوندا دیدار ملسی۔ حق، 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 آمین۔ میݙی دید کوں اوندا دیدار ملسی۔ جو اے بات ہوسی تاں کیا بات ہوسی۔ کیا اردو محاورے کوں سرائیکائز کیتے بھئی، سبحان اللہ۔ کیا ٹرانسفر ہے بھئی، سبحان اللہ۔ سوہݨا سی، سوہݨا۔ اچھا۔ واہ واہ طاہر صاحب۔ میݙے گونگے لفظیں کوں اظہار ملسی۔ نرالی محبت دی گفتار ملسی۔ میݙی دید کوں اوندا دیدار ملسی۔ جے اے بات ہوسی۔ میݙی دید کوں اوندا دیدار ملسی۔ جو اے بات ہوسی تاں کیا بات ہوسی۔ کیا بات۔ بہت خوب۔ کیا محاورے کوں کتنا کمپیکٹ، کیا بات۔ کتنا کمپیکٹ محاورہ بݨایا، سبحان اللہ۔ مہربانی۔ بہت اچھا۔ چشتی صاحب۔ جی، بسم اللہ۔ میݙی زندگانی دے موسم بدلسن۔ اے متضاد توحید وچ آ تے ڈھلسن۔ وچوں بھوݨ دے میݙے سڄݨ جو نکلسن۔ نہ ول ݙینہہ نکلسی، نہ ول رات ہوسی۔ میݙی زندگانی دے موسم بدلسن۔ اے متضاد توحید وچ آ تے ڈھلسن۔ وچوں بھوݨ دے میݙے سڄݨ جو نکلسن۔ نہ ول ݙینہہ نکلسی، نہ ول رات ہوسی۔ نہ اثبات ہوسن، نہ انوار ہوسن۔ نہ سجھ، چندر تارے، نہ اسرار ہوسن۔ جتھاں ݙیکھساں میݙے دلدار ہوسن۔ کرم دی میݙے سر تے برسات ہوسی۔ کیا بات۔ کرم دی۔ کرم دی میݙے سر تے برسات ہوسی۔ کمال، کمال لفظ۔ کرم دی میݙے سر تے برسات ہوسی۔ اساں شرک توں دور وستی وسیسوں۔ اساں شرک توں دور وستی وسیسوں۔ اساں دوئی دے سارے جھیڑے مکیسوں۔ اساں شرک توں دور وستی وسیسوں۔ اساں دوئی دے سارے جھیڑے مکیسوں۔ میݙے عکس وچ یار دا عکس ہوسی۔ میݙی ذات وچ یار بھئی، لفظ ہوسی نے کمال کر ݙتے۔ میݙے عکس وچ سوہݨا یار۔ یار دا عکس ہوسی۔ کیا تیقن ہے۔ سوہݨا، سوہݨا کلام۔ واہ واہ۔ میݙے عکس وچ یار دا عکس ہوسی۔ میݙی ذات وچ یار دی ذات ہوسی۔ میݙا چندر عرشاں توں لہسی زمین تے۔ عجب فرش تے چانݨی رات ہوسی۔ مقدر دے متوالے تارے چمکسن۔ سڄݨ نال میݙی ملاقات ہوسی۔